شما مرچی ادا اتکگیں، مئے و شمئے بلوچ بوگ ءِ مستریں ثبوتے۔ درستش پیسر ما ادا دھرنا ءِ توکا آؤکیں ہر سیاسی پارٹی ءِ سک باز منتوار اوں کہ آ ادا اتکگاں و بلوچ نسل کشی ءِ خلاف بلوچ یکجہتی کمیٹی ءِ دھرنا ءِ حمایت کرتگ۔ ما گوشاں کہ شما کہ ادا کائے، اے مئے آواز ءَ توانا کنت۔ ما لوٹاں کہ ما و شما یکجاہ بہ بے، بلوچ نسل کشی ءِ خلاف ءَ۔ بلوچ ءِ یک لوگ محفوظ نہ ایں۔ مرچی بلوچ ءِ ہر لوگ ءِ توکا ریاست ارش کنگا ایں۔ گڑا بیائے ما و شما بلوچ بے و ہوار بے۔ و ما شمارا درستاں ہمے گوشگ لوٹیں، وھدے کہ شما کائے گڑا شما ایز اے بلوچ بیائے، وتی پارٹی ءِ، وتی تنظیمانی جھنڈا ہم میارے، بیائے وتی بلوچ ءِ بستار، وتی بلوچ ءِ شناخت ءِ واسطہ بیائے۔ و ہما کہ دیم ءَ اوشتاتگیں ورنایاں و زالبولاں، آیانا عزت بدیے، قدر بدیے۔ اے ہما ناکواں ما سلام پیش کنیں ایشانا۔ سک باز گرانے، سک باز گرانے کہ مسخ شدہ لاش، ہما لاش کہ کپتگاں، آیانا تو قوم ءِ حوالہ کنے۔ سک باز گرانے کہ وتی مردگیں مردم ءِ، وتی بزگیں مردم ءِ تو پرس ءَ مدارے۔ بلے اے بلوچ و بلوچستان ءِ راستی ایں۔ مرچی بالاچ ءِ پت مئے و شمئے درستانی واسطہ ادا اتکا اوشتاتکا۔ مرچی بالاچ ءِ پت مئے و شمئے درستانش انصاف لوٹگا ایں۔ ننا انصاف ءِ نن تینٹ کرونک، تاکہ نن ہر خلق آن بسنن، دا ہمو بلوچے کہ اوفتا ہیت ءِ کس کپک، دا ہمو بلوچے کہ اوفتا پن آٹی کہ ارے تینا بنگلہ تے ماڑی تے جوڑ کرینو، لیکن اوفتا ہیت ءِ کس کپک۔ دا پارہ ببو بلوچ ءِ ترقی ایتن، لیکن دافتیان کس پافک کہ بلوچ ءِ خلپبو، بلوچ نا لاش ءِ بٹپبو۔ بلوچ صرف تینا بلوچ سرزمین تو تفوکے و بلوچ نا سرزمین اونا اولی پہچان ءِ۔ داسکان کہ او تینا دا پہچان التنے، کس ہم اودے کہ ارے پد کننگ کپک۔ باز ارزانے، باز ارزانے وھدے کہ ما یک یک بے مارا پروش دئیگ، بلے باز گرانے وھدے کہ ما یک جا بے گڑا مارا پروش دئیگ۔ بچارے، بچارے مرچی ہما ریاست ایجنٹ، ہما وزیراں کہ آ نشتگاں اور اٹا جتگیں اسٹیٹمنٹ واناں، اچو ترس ءِ آماچاں، اچو وتی کش و کرا فورس ءَ بڑائینگا ہاں، آیان چو ترسگا ایں بلوچ ءِ آوازاش، آیان چو ترسگا ایں بلوچ ءِ یکجا بوگاش۔ کیونکہ ہمارے بیشتر وزراء اپنے آپ کو بلوچ کہنے سے، اپنی بلوچی شناخت سے جو ہے نا دستبردار ہو چکے ہیں، تو ان کے لیے ان کی زبان میں بات کرنا میرے لیے بہت زیادہ وہ ہے کہ میں ان کو اپنی مادری زبان، اپنی بلوچی میں کبھی مخاطب بھی نہیں کروں گی۔ میں یہ کہوں گی کہ آپ اس تحریک سے کیوں اتنے خوف زدہ ہیں؟ آپ بلوچ نسل کشی پر کیوں اپنی آنکھیں بند کر رکھا ہوا ہے؟ ہمارے وزیر اطلاعات صاحب، جب آپ پروٹیسٹ کے خلاف جو ہے نا اپنے پولیس کو بھرتی کر کے پروٹیسٹ کے لوگوں کو ہراساں کر رہے تھے، لانگ مارچ میں لوگوں کو شریک نہیں ہونے دے رہے تھے اور بیان پر بیان جاری کر رہے تھے کہ یہ لانگ مارچ جو ہے نا دہشت گردوں کو سپورٹ کرنے کے لیے، تو آپ نے یہ ہمت کیسے کی کہ آپ آئے اور انہی ماں اور بہنوں کے سامنے آ کر مذاکرات کی ڈھونگ رچے؟ آپ کو شرم نہیں آئی کہ آپ جو ہے نا بالاچ کے باپ کے سامنے آ کر اس سے مذاکرات کی اپیل کر رہے ہیں؟ بلوچاں، ما و شما کہ مرچی پاد اتکگیں، بیائے وتی پاد آیگ ءَ را یک نامے بدییں۔ مرچی ما و شما کہ ادا نشتگیں، آ اودا 20 روچ اسلام آباد ءِ توکا مئے و شمئے مات نشتگاں۔ اے ماتاں کسے وتی لوگ ءِ مردم ءَ بے حال نہ کن۔ کسے وتی لوگ ءِ مردم ءَ ہما کہ گار و بیگاہ بوتا، آئی ءَ کس بے حال نہ کن۔ شما ادا چارے اے لانگ مارچ چونے، ہما مردم کہ 10 10 سالے آنی مردم گار بوتگاں، ناامید بوتگاں، بلے شما یک جاگہ بوگ ءَ شارا امیدے اتکا کہ بلکہ آنی مردم بیایاں ہوار بہ باں، بلکہ آنی مردم بیایاں واتر بہ کناں۔ ما و شما، مئے و شمئے ہواری سک باز ارزشت داری۔ مارا و شمارا ننے و نمے بخش کرنگ کے، وخت اس ننے براہوئی زبان ٹی بخش کرینو تو وخت اس ننے علاقہ تا تہٹی، بلے نن کل اسٹ ان۔ شہزاد کہ قلات نا سکا اور بالاچ کہ کیچ نا سکا، اوفتا خلوک انگا بندغ۔